حضرت حسن بصری رحمت اللہ علیہ دی وسلی راغی وی زما با بچی نشتا نو تے استغفار وای ور توبہ دا بخنا غختل دی بلی وسلی والا راغی وی سیب زمون پا علاقہ کی قحط تے او بنشتا گیا نشتا وی استغفار لزور ور بلی وسلی والا راغی وی سیب بے مالیم کمزوریم غریبیم فقیریم بے وسے قرض داری و استغفار وار یو بل سڑی والا ناغی وی سیب سوک نیزت نکی ار سڑی می رٹی و استغفار وار یو شاگرد وطوی استاد جی بل دیم سزدلی کدا یو ٹکی ریاد کردی خوچی سوک کم مسئلہ رو لیتا ورطوی استغفار وار حسن بصری رحمت اللہ علیہ ورطوی وی اللہ پا قرآن کی دے استغفار دے بخن غفتے و دے توبے او وعدے کردی ووعدي فقلت استغفروا ربكم انه كان غفارا الله نبخن وغواني توبه وتوبه سي ما فيتي وغواني وبم بخي انه كان غفارا قول قنا بدي وبخي دا يو وعد شو دا يو شو يوم انه كان غفارا يرسل السماء عليكم مدرارا که قحطی باران نکیگی نو پا شیبو شیبو باران با در بانده رو ورن قحط با دی ختم کی دوشو ویمدد کم بی اموالین که غریبی مال دسر نشتا قرصداری بی کسی مال بدل درگی و بنین بچی دی نشتا زامن دی نشتا زامن بدل درگی سلوشو و اجعل لکم جناتین یرا مال میں دیر باغون و زمکی میں پکار دی اب ہم دل در کی و اجعل لکم انہارا سیب ددین ہم زیادہ زمکی پکار دی کہ نہرون پکی چلے گی داب ہم دل در کی مالکم لا ترجون للہ وقارا عزت تی سوک نکی پا دنیا کے لئے دا بیزت ہے جن دے استغفار وایا اللہ بدل عزت ہم در کی نوی رب العالمین پا قرآن حکیم کے پا دے استغفار ووادی کری قرآن کی او وعدے کری نو چی او وعدے رب العالمین پا قرآن حکیم کی پہ استغفار کئی نو دا دیوالی خلقو تا بیادے استغفارو نخی نو دا مارونو پا بخنا بیت اللہ شریف تا مخامخ خدای پاکم بودا یو آیت پر غلاف دا پاس آیاتو نلکلی کم چی دا بیت اللہ مبارک غلاف تے نو پاگی دا قرآن حکیم آیاتو نلکلی او دا اللہ نمونا یا حیو یا قیوم او دا حج متعلق چسونا آیاتون دی دے پی دیر مدیدار دا سرو درو پا خط لکلی دی دا سرو درو پا تاری پی دا آیاتون لکلی دی نو ما چی مخاما خورتاو کتل نو یو آیات پی لکلی نو دیر خون دے راک دیر خون دے راک او دیر دا اللہ پا حضور کے شکریہ میں داکل او دا دیر خوشالے دا شکریہ نا جرارا لرالا اگا آیت دا سے دی ومن یعمل سوءاً او یظلم نفسه دا سی دی ومن یعمل سوءا سو قاری پا کشتا او یعمل او یظلم نفسه غالبا یجد اللہ تواب الرحیم مانا بیدر توکم گر بیت اللہ پا دی غلافی لکلی دی مانا دا سی دا چی سو گناو کی گر قرآن حکیم کے اللہ ہو چی سو گناو کی گناہ کو منٹوڑو کردے دا کن سو دی پاک شتا نشتا او یا پزان ظلمو کی پزان زیادی منٹوڑ کرو پزان زیادے کہو کسو اگڈاکہ کئی کسو اگلا کئی کبل تکنزل کئی کبل ظلم کئی راتول زان سر ظلم دے زان سر زیادے رے نو اللہ فرمائی دا بیت اللہ پا دے غلاف دا پاس دا آیات نکلے شوے دے چی سو گناو کی یا پزان باندے ظلمو کی او بیادا اللہ نبخن و غواری یجد اللہ تواب الرحیم اللہ بے توبم قبول کی و رحم بم پیو کی پا دے بیت اللہ دا پاس نکلے ماوی یا اللہ تسونا میرا بانا بات شے اعلان در تکی پزان دے ظلم و زیادتے اوکو یا گناہ دے اوکلا اللہ تا توبہ و باسا در باندے توبہ دیم قبلی او رحمم در باندے کئی انامم دل در کئی نو بابا مرگرو تاوی تی گورا دا آیات در تمخامخ لکلے شوی دے دا قیامت پرز بدنوز خدای تا پوس کئی تی دا اللہ بندنو ولی توبہ نیستا ما خودت انسان پڑکے چوریو نو دا بیت اللہ پا غلاف دا پاسا من پی لکل کری دی در تمی شیشہ مخامخ کلا چی او باسا توبہ بخنہ او غوارا نو کم بخت بیادیم توبہ نیستا بیادیم بخنہ نگوختا بیادیم مافی نگوختا
نمارونو اللہ پا خپل اعلان کئی ما بوی یا اللہ تا ویلی دی ما ندی ویلی تا پا خپل کتاب کی ویلی دی چی سو گناو کیو پزان ظلم کیو بخن و غواری نو زی بخم نو من گنانگارم یو من پزان ظلمونم کری دی او من دن بخنم غوارو نو پروردگار از من مغفرت نصیب کی دا بدا اللہ پا حضور کے سوال کیا نمارو او اللہ دون خوشحالی گی پتوبا مولانا روم صاحب رحمت اللہ علیہ قلوی بزرگم تیر شوی دی او صوفی مو اگر یو واقع لگلی دی وی دا حضرت عمر فاروق رضی اللہ عنہ پا زمانہ کی شراب و باندے خو پابندی لگی دی او مخ کے نا خو عمر فاروق رضی اللہ عنہ پہ نور سختی موکلل چی یہ رکھ چا سرم شراب برامت شو یا چام اس کلنو گورم بو سر آگا سخت طبیعتا مو سخت مزاجا مو وی اوزل نا مدینه منوره پا یو لارا پا یو کسا کرا روان دی یو سڑی دا یو یهودی دا کورا روان او لاس که شراب بوتل نیو دی چه سنگه اخر روان تاو دا شراب بوتل ور سر دی دا آگا سخت جال دی چه ما بس حکومی نی چه وی قتل حضرت عمر فاروق رضی اللہ عنہ پا نظر ورد بس بادشاہ پا خبال امیر المومنین اولی بوتل ذر راوان رشتو سادر کیون غختو ترخ کیون مند او پا دی ذرکی ویچ اللہ اس را تا مافیو کے نو زمار توبی کب یام شرابو لگوتے می اولی زکب یو انسان گوا را شنو دا خو پا ما باندے امیر المومنین پا خبال گوا دے دی پا خبال اولی دا بل چاکو نیم نیدی اگر پا خبال اولی دا ما غدر روان دے او مری فاروق رضی اللہ عنہ چی دی اولی چی شراب و بوتل ورزو پسی رات تیر شوزے گا لگا سکے دیو سر پیگی دا غص لا سونے لچ سری دا سرہ سی سنشت اطرخ کری سری سادر دی جی سادر کی سری جی بوتل لی پکی بوتل کی سری پیدی پکی جی از گورو دروغ ہوئے کدان با پدی بچ کم او جالی اس غریب پیدی پکی نو پی خلق لاس کی نیسی کو پی خلق پا سادر کے بندے وی جی گرم دی کن گرم دی نو ماتی سادر تاو کڑی ایو خایا نو آگی غریب اگا سادر اس لاس یلا چی سادر کو لاوئی چی خوش راو بوتل دی دروغ ملا بیلوی چی پیری پگی چی سادر یہ سنگ کلاو کو او بوتل تاو گو تکلی دست چی بوتل تیلان دی پریوات چی پریوات بوتل سیبا پیتے و بیدل پیتے و بیدل او دا سی پیتے و بدل چی اسی سی لخری والی دا سی گرم چی خوٹکے دلی پی لخری کئی سریم حیران شو چی دا خو ما شراب واغشتل یخ پک شرابو او دا خو واقعی پا دی بوتل کی اس پیتے و لخری کئی او عمر فاروق رضی اللہ عنہ هم حیران دی چی ما خو رد پلاس کی شرابو لی دل یخ پک دا سی شیر کلکی دا مطونوی وای رو را ما خو مشتا لاس که دا پینو لیده اخو شرابو یخ پا خو لاس که دینی ولیو او دا خو واقعی پیده و گرم دی دا ولی اصالی و توی سیب مافی بای رشتی آلویم وی بلکل مافی خو رشتی آلویم وی دا ما دقا یهودی کرا شرابو آنشتا یخ پا شراب خوی چه کلر تمی ولی دی کنا نو دا اللہ پا حضور که می توبه ویدتا چه اللہ زما دی توبه امیر المومنین عمر فاروق رضی اللہ عنہ پخبل اولی دم زما دی توبی بیا با شرابو لگوتی یو نسم شراب سکل خوڑی را لویا خبر علا او دروغ بی در توی چی پیدی و گرم دیده کمی سادر دی تو کردی نزا زما دا آغا توبی برکتو چی رب العالمین زما حیو ساتلا حضرت عمر فاروق رضی اللہ عنہ ارتوی چی بیشک ستار توبی دا برکت نفع اللہ ستا دا شراب پا دی پیو بدل کرد ستا حیاء اللہ ساتلہ نوی دا سر تاجب خبرہ ندا زکا پیم یو سیال بیدون کے شیدے ہو شرابم اوبدی سیال بیدون کے شیدے نو کہ یو پبل بدل شی اللہ کولش خوی دیر تاجب پا دے دے چی دا پیستا پا دے ترخ کی بیا گرم چاک لگ چی دا لکڑی تو دے جی دا دا توبے برکت او اللہ پہ انسان حیاء رہا ہو یہ توبہ انسان دا زلد اخلاصنا اللہ توبہ سی زمارونو پا دنیا کم در باندے اللہ حیاء راولی و پا خیرت کم ہم اللہ حیاء راولی او گد حدیث دا نبی علیہ السلام مبارک پا بخاری شریف کرے کہ دا قیامت پا لو یرواز باندے یو انسان با اللہ زان ترانیز دیکھ
او حدیث پاک کی راضی